جي مرڪزي قيادت پاران سيد زين شاهه جي سرواڻي ۾ ڪراچي پريس ڪلب آڏو وفاقي حڪومت پاران صوبن بابت ڪميٽي قيام خلاف ڇنڇر جي ٻپهري کان قائم بک هڙتال ڪئي وئي. صوبي ۾ جدوجھد لاء شموليت ڪيل اتحاد جي ڊي اي جي مرڪزي اطلاعات سيڪريٽري سردار عبدالرحيم پهچي بک هڙتال ختم ڪرائي. ان موقعي تي ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي سردار رحيم جو چوڻ هو ته سنڌ جي موجوده سياسي صورتحال ۾ سڀني کي متحد ٿيڻو پوندو، اسان جو موقف واضح آهي. سنڌ جي ورهاڱي کي ڪنهن صورت قبول ناهي ڪيو ويندو، ڪميٽي سنڌ دشمني تي ٻڌل آهي، پير پاڳاري جي اڳواڻي ۾ سنڌ جي انچ انچ جي حفاظت ڪئي ويندي. پيپلز پارٽي ني اس ڪميٽي ڪو سمجهين ڪي نه صرف اسپانسر ڪيا هي بلڪه اور پيش رفت ڪرني ڪي ڪوشش ڪر رهي هين. جو يقيناً سنڌ دشمني پر مبني هي تو اب ڀي وو هوش ڪي ناخن لين اور يه سوچي ڀي نا ڪرني ڪي بات تو دور هي يه سوچي ڀي نا ڪي سنڌ ڪا ايڪ انچ ڀي وو اس ڪو بانٽ سڪتي هين يا سنڌ سي الڳ ڪر سڪتي هين. ايس يو پي اڳواڻ سيد زين شاهه جو چوڻ هو ته سنڌ جي ورهاڱي لاء جوڙيل ڪميٽي ڪنهن صورت قبول ناهي، سنڌ اسيمبلي مان ٺهراء ذريعي سمورا اختيار وفاق حوالي ڪيا ويا، هاڻ سنڌ کي ورهائڻ جي سازش ڪئي وئي آهي، سنڌ جا هڪ ڪروڙ ماڻهو ٻوڏ سبب متاثر ٿيل ۽ اڳ ئي پريشان آهن، زين شاهه آصف زرداري کي مير جعفر به قرار ڏئي ڇڏيو. قومي اسيمبلي ۾ نئي صوبون ڪي ليي ايڪ ڪميٽي بني هي جس مين اسپيڪر راجا پرويز اشرف جو پاڪستان پيپلز پارٽي سي تعلق رکتي هين اور ايڪ ڪميٽي بنائي هي جس ڪي سربراهي ايم اين اي خورشيد شاهه ڪو the گئي هي همين اس پي سيريس ريزرويشن هي اور دوسرا اشو جو ريزوليشنز پاس ڪيي گئي هين سنڌ اسيمبلي ۾ دو هفتي پهلي ريڪوڊڪ جو بلوچستان ۾ هي اس ڪا بهانا بنا ڪي ايگزيڪيوٽو پاورز ٽيڪسيشن اور ريسورسز ڪي وقتي طور پي سسپينڊ ڪر ڪي شورا ڪو يعني نيشنل اسيمبلي ڪو ديي گئي اختيارات هم ان دونون اشوز ڪو سمجهتي هين ڪي پاڪستان ڪي بنيادي تصور اور موجوده فيڊريشن ۾ ملي همين حقوق اس ڪي منافي هي. سيد زين شاهه مڪاني چونڊ ٿيڻ جو اشارو ڏيندي هڪ ٻئي جي مدد جو به اعلان ڪري ڇڏيو آهي.